میں ایہو جیہا کوئی کم کائنی کریندا۔ السلام علیکم میرے پیارے دوستو، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں ہاں محمد ارشد تے تساں ݙیہدے پیو یوٹیوب چینل معصوم لڑکا۔ تے اڄ دا جیڑھا ولاگ ہے ساݙا، ولاگ کائنی، اڄ اساݙی ڳالھ تھئی ہے ملک رضوان نال، لیکن اڄ ساݙا موڈ بالکل آف کر ݙتے۔ ملک رضوان صاحب ساݙی ہیلپ کرݨ کنوں انکار کر ݙتے۔ لیکن اے چنڳا نہیں ہوندا، جیڑھا وݙا یوٹیوبر بݨ ونڄے او چھوٹے دی سپورٹ نہ کرے تاں اوندی کوئی حق نہیں ہوندی رہندی۔ ملک رضوان صاحب، کوئی ڳالھ نہیں، اگر تساں میری ویڈیو ݙیکھدے پیو تاں تساں کوں اساں کال کیتی ہے، لیکن تساں ساݙے نال دلچسپی نہیں ہوئی ݙتی۔ تے میں تہاکوں ہݨ جتنی میرے اپݨے ویور ہن، میں انہیں کوں ݙکھیندا پیاں کہ یار میرے نال اے ہیلپ نہیں کیتی ڳئی۔ تے مہربانی کرو تاکہ میرے کوں سپورٹ کرو۔ سپورٹ کرݨ نال آخر بندہ ایہو جہی معیار تے پڄدے، کوئی بندہ مُل کائنی گھندا، نہ ہی خودوں اوندا کم تھیندے۔ آخر سپورٹ کیتے نے، اللہ سائیں وی اوندی سپورٹ کیتے، تے ساݙی سپورٹ وی کریسو۔ ہݨ میں تہاکوں سݨیندا پیاں اوندیاں ڳالھیں، جیڑھیاں او ڳالھیں کیتے سی۔ السلام علیکم رضوان بھائی، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ ٹھیک ٹھاک بھائی۔ کیا حال ہے سائیں؟ میں کہیا ٹھیک ہو؟ کون ٻولیندا بھیا؟ میں جی ملک ارشد ڳالھ کریندا پیاں، جھوک گلاب شاہ توں بھائی جان۔ جی جی، بالکل، حکم کرو۔ طبیعت صحت ٹھیک ہے سائیں؟ اللہ کا شکر ہے بھیا۔ ماشاءاللہ سائیں، الحمدللہ تہاݙے ویوز کافی آندن یار۔ ساݙا کوئی پروموشن یا چارج وغیرہ تاں کر ݙیو، ساݙی مہربانی کرو یار سر۔ کوئی پروموشن وغیرہ کونی کریندا، نہ میں کوئی چارج وغیرہ گھندا۔ اگر کیا کہ ویسے میکوں سمجھ کائنی لڳی۔ لیکن میں ایہو جیہا کوئی کم کائنی کریندا۔ مرضی ہے سائیں تہاݙی، دل تاں ویسے ݙکھیندے پیو ساݙا۔ یا میں کوئی پیسے کائنی گھندا، نہ کوئی چارج گھندا تے نہ کوئی او کریندا۔ چلو ٹھیک ہے سائیں، مہربانی اگر تساں نہیں کر سڳدے، کوئی ڳالھ نہیں، کیونکہ اساں چھوٹے یوٹیوبر سے، اللہ خیر کرسے۔ چلو ٹھیک ہے، اللہ حافظ۔ تساں ڳالھ سݨی ہوسی، تہاکوں پتہ لڳ ڳیا ہوسی۔ ہݨ میں آیا روٹی چاوݨ گھروں، ݙٹھے روٹی چائی وینداں۔ تے تساں ݙٹھا تاں ہوسو جو کیویں کہ تہاں میرے نال ایہو ڳالھ کیتی ہسی، ہک اچھے طریقے دی ڳالھ وی نہیں سی کیتی جا۔ یار بندہ ایں تاں نہیں ہوندا جو بندہ کہیں دے کم نہ آوے۔ ہاں، ایں تاں کائنی ہوندا رہندا نا۔ ہاں، ہاں۔ چلو ٹھیک ہے، ولا انشاءاللہ تہاکوں ملسوں۔ تے اساݙے چینل کوں سبسکرائب کیتا کرو، شیئر وی کیتا کرو، تاکہ اساں تھوڑا جیہا وائرل تھی ونڄوں، تاکہ رضوان بھائی کوں پتہ لڳے۔ شہزاد بھائی ساݙے نال بھرپور ڳالھ کیتی سی تے ساݙے نال ٻہوں تعاون وی کیتے سی۔ تے انشاءاللہ اڳلی ویڈیو تے میں اوندا ریکارڈنگ ٻی وی کرنا پیا، او میکوں آکھے کہ تیری میں ہیلپ کریساں۔ انشاءاللہ اڳلا ولاگ جیڑھا آمسی اوندے نال آمسی۔ ٹھیک ہے، تساں سݨیا ہوسو اے ولاگ۔ ٹھیک ہے، انشاءاللہ ولا اڳلے ولاگ نال ملسوں۔ اللہ حافظ۔